یک جاہلی قرآنی سوچیت، تو گندے یلا چیز بیتا، ملا چیز بیتا۔ داں کراچی، داں بلوچستان، داں تربت، داں کوئٹہ۔ اے ملا نا تو گندے آڑ ہور کت۔ گڑا شر مئے لوگ روزانہ سوچگ بیگایاں، مئے چک روزانہ کشگ بیگایاں، مئے لوگانی روزانہ لوٹ مار بیگیں۔ ایٹی شما کجا گڑے؟ کم بخت شوم، شما چطوریں شومیں ملا ایت؟ اے شومتر بات ایت۔ پرچے کہ شمارا قرآن ءَ گپتگ۔ زگریاں، زگریاں آیا حملہ کتا لاہور سرا؟ جواب انہ۔ گڑا زگریانی میار چی؟ زگری صدہا سال ہمیں ملک ءِ باشندہ۔ تو کائے زگریانی لوگان سوچے کہ تو مسلمان، مسلمانی ہمشی ءَ گوشے؟ ای ترا کیا گوشتا تو مسلمانی ءَ بیا نوکی چمان بسک۔ تو ریونڈ ءَ مرو مسلمانی سکگا بلوچ۔ بلوچ تو مسلمانی چمان بسک، چہ ملا بلال ءَ بسک۔ کم بختی شوم ترا شومی ءَ جتگ۔ ای شومی ءَ وتگا یلو دئے۔ راجی ای وقت ات شوم نبی جب تک وتی شومی ڈوکانا وت مچنت۔ و راجی پدا ہچبر نگبخت نبی جب تک وتی نگبختی کرداراں وت مزیریت۔ تو تی شومی پرچی تو شوم چو شوم بیتے بلوچ؟ اے ریونڈ ءَ تو رسے دین سکے؟ راہور ءَ تو دین سکے؟ اڑے کم بختی شوم تو، شوم منا کائے اسلام سکائینے؟ بلوچستان توکا مرچی لٹا جنے زمین نہ نکپی، ایک ملائی سرا کپی، ہمینچو ملائیں۔ گیشتریں بہر ایشانی بوچ، استاداں بگر گوں شاگرداں۔ ہر یک شہرے توکا دو دو، سئے سئے مدرسہ، چار چار مدرسہ، ہر یک مدرسہ توکا 400، 200 وانگائیں۔ یہ چوک شما مئے برباد کتاں، مئے چوک شما بدبخت کتاں، مئے ملک چہ ہیروئن ءَ پر ایں۔ کم بختیں ملاں، یک روچے شما ہیروئن خلافا، ای سم قاتل خلافا یک روچے مظاہرہ بکنیت۔ گڑا شمارا چہ کلامی ءَ گپتگ، شمارا قرآن ءَ گپتگ شما۔ اناں۔ ایشی مارا کار نہیں، مئے کار دگری۔ اے ٹھیک انت، تئی خاک ءَ تئی کار ءَ، ترا گوں تئی کار و دندایاں۔ بنڈک تو بستگاں دیم پر ریونڈ ءَ یالا دے۔ یلا مردماں، جماعت روگاں، تیار بے، بس روگاں۔ اے ٹھیک انت، گچی، گچی ملا، تو ملائی نہ، تنیگا تو نزانے کہ ملا گوشگے تو قابل ہے کہ نہ۔ تو تنیگا اسلام ءِ نزدیک ءَ تو راہ نہ چتا، اسلام ءِ راہ تنیگا نزانے، تو اسلام زندہ بل۔ تو اسلام شوہاز کرے، اسلام شوہاز کرے، برو بلوچستان کوہاں اسلام شوہاز کن۔ خدایا شوہاز کرے، رو بلوچستان کوہاں پتر۔ اسلام شوہاز کن مرد۔ بنڈکی بستگاں، بس تیار ایں۔ مئی لوگ ءَ تئی دیما، دیما ایگا لوگ سوچگ بیگایاں، بلوچانی لوگ سوچگ بیگایاں، تئی براتانی لوگ سوچگ بیگایاں، تئی براتانی لوگ لوٹمار بیگایاں، تئی براتانی چک کشگ بیگایاں، تئی براتانی زالبول، تئی براتانی زالبول چک بے حرمت کنگ، بے حرمتی بیگایاں۔ تو بنڈک بستگاں رے دین سکے ریونڈ ءَ اینٹ تئی خاک ءَ گچیں بوچ، بوچیں کرم۔ گوں تئی کرمیں اسلام ءَ۔ کرمیں اسلام ءَ تو آورتگ مئے سرا دور داتگ۔ کرمانی اسلام۔ حسبنا اللہ و نعم الوکیل، نعم المولا و نعم النصیر۔